نمسیر ویچلی ناوسی نسیدی خود پنہ حضرت آلی رضی اللہ عنہ قبر امگی منات چت پگی متانگ واری متے کا مکتنگ پنہ کھنمی نسی کامل کو بنپا عملی رمی محاق نہائی ایہاک حضرت آلی رضی اللہ عنہ لوئن لو نوانگ مت چت من رمی امسون جنگل لمد چنگ سل لگا قبر امگی مائی قید اون سل لگا حضرت علی رضی اللہ عنہ حیرم ہو قبر دے یا تاریب سن پت پنکھرب سن ہو اسک پا مسن اچک پا مفمد لیری بمیوئی سن کری پاؤ نو کری پھی بم نو ای کھوئی گی پاؤ دی نکھوئی نے سیکھر بمتن دو نکھوئی گی مال سا لوئی نے یہ نکھرے نچا سن سو یتیم اوئی ہو رے ادوگا نکھوئی گی نپی سنگنا اتوپ پدو میم پا نکھرے مسینا ایکھوئی گی ای پاؤ نی نکھوئی گی پاؤ سو ہائیو مسی ہائی رب مطن دو اینگون دو انسل لگ ہائی رگی کامل کری گمب سنگ مکھوئی نو وانگان بگی ایاب فنگ دونا کھم لگ پتار بدی مکھوئی نو سوئی دن کھم لگن کھوائی دگی فب چنگ جیل دی تکوار مسی حیرم لگ کپ ہوکی امسون کپ نہ حیرگی ہو کامل قبر عمل گی اپونی امسون سیر و متون دا کھنگل بنی میو ایبن توب افافتا تھب خدمک اپو دا پوت تھم بگم بنی مہا کی قبر دا لینگ دن لئی وفا مسی حدیث کے عمرم دلاغی افب عمل سنگ نو افب می امگی ستم اولگا میت ادو کی پنگنگ پیل حلی امسون پھت با عمل سنگ ادو نو مسک تھیر با امسون نم تھیر با پوت ام اوین لاکن مدو اوب دا امک ہن اواب اوئگن حدیث امد لاکی میوئی بگلوئن نو پلم اہم قبر فاو با چلی مدو دی احان بدا مہا کی مال انیس سبد مہا کی مری متا سنگ امسن اہم سبد مہا کی عمل سنگ افب امسن پتب انمک اسن مال امسن مری متا انی اسدی قبر دگی ہندن لاکی ادگا عمل سنگ نو مہا کی لوئی ندن لئی ہوئی حضور صلی اللہ علیہ وسلم نو کھنکھم امد صحابہ سنگ دھائی کی نکھوئی گی امون منون مال امسون عمل گی پرمان کرینو صحابہ سنگ نے تاکپی نب حائج بدو حضور صلی اللہ علیہ وسلم نے تاکپی کی مسیح کی پرمان دی می امگی مچن مناو اہم لئی ادگا مہاک نے سیرم دائی دو میام با امب کور گا ہنگی ایام با نحاک ایگی پھیبم اسی کھنگ لے ادنا حوزک نحاک ایگی دمک کرم با اتیانگ توبی بنگم گنی میام با ادن حائی نہا کی سیبا تو گنی سیر ودی ایرو زوی گنی کفن فی سیپی گنی لینگ باند کائی تھانگ در پو گنی ادو گا لے رول چل با متنگ دا نہا کی نتک نگن سک سون دن لے ہو گنی حضور صلی اللہ علیہ وسلم نمکھا تابرمی مسیح گی میام با اسدی مہا کی امون منون ادو گا انیسو با میام با امد سو وہاں اسمک ہنگ بدا مہاں ہائی ایگا ننگا لئی نری بمری اسی ہنگ لی بفاو بتنی نہاگ ہیک سیکھی بگا ایہاگ اتو پا مفہم دا چت کھی گنی مسین مال نی ادو گا اہم سو بمیام با دن کھم لگی ایہاگ تی کبر دا سو نہاگ لوئی نگنی اکی بمتم دا سو نہاگ کی اواب کو کھن گنی ادو گا نہاگ کی حساب کتاب کی متم دا سو نیکی گی پلاد پھم لگا مدو لم تھان گنی مسن مسا کی افب عمل ادن حضور صلی اللہ علیہ وسلم نہ ہنکھی حوجک ہائی رو کرم ب میام ہے نہ فب گے صحابہ نہ ہنگ چئی ہو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اہم سو ب میام اسنا ہے نہ فئی احان بگی انی اددی اریم بتاخ رہے